السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. معزز سامعين، آنکي سامهون اڄ دين جون جيڪو امو گاڏي رکڻي هئي، اها ئي جنت جي طلب. پاڻ اڪثر سڻون ٿا جي الله تعالي جنت پاڻ کي نصيب ڪري، دعائون گهرون ٿا، پر اها جنت ڪهڙي آهي ۽ ان جنت ۾ وڃي لاء ڪري انسان کي ڪيا ڪيا عمل ڪيا کپين. پهرين مڙني کان پهرين ڳالهه هيء جي جنت جيڪو آهي هيء ڪهڙي آهي. جنت جيڪو آهي تنهن جو معنيٰ ۽ مطلب ٿيندو بغيچو، باغ. عربي ۾ باغ ۽ بغيچي کي جنت پڻ چوائجي. پاڻ پڻ تصور ڪري سگهون ٿا، هينئر پاڻ وٽ ورسات ٿئي الحمدلله. هينئر پاڻ کي پنهنجي گهر جي ڪتا وڌاري ڏونگر ۾، سيم ۾، جبل ۾ وڌاري سک اچي. ڪلا ساوڪ ٿئي هرياليء ۾، باغ ۽ بغيچو جتي پڻ ويندو اتي ٿڌڪار ويندي، اتي پاڻي ويندو، اتي ڦل فروٽ ويندا، اتي ساوڪ ويندي، اتي ڇانئي ويندي. انسان جو من اتي لڳي. ايتري الله رب العالمين ان جنت کي، جنت ۾ خالي باغ بغيچا ناهن. جنت ۾ الله تعاليٰ ايتريون نعمتون رکين، ايتريون نعمتون رکين، جنهن جو ڪو پڻ حساب نه. پڻ تنهن هوندي الله رب العالمين ان کي نالو ڏني جنت، ايتري لاء ڪري جي جتي پڻ ساوڪ ويتي، هريالي ويتي، ٿڌڪار ويتي، وڻ ويندا، اتي انسان جي دل جيڪو لڳي. جنت جيڪو آهي هڪڙي اهڙي جڳهه آهي جتي الله رب العالمين انهي ماڻهوء کي رکندو جنهن دنيا ۾ زندگي الله رب العالمين جي حڪم جي مطابق گذاري هوندي. پاڻ دنيا ۾ نظر ڊوڙايون، دنيا کي نهاريون، دنيا ۾ ڪئي اهڙيون جڳهيون آهن، ڪئي اهڙا علائقا آهن، انهن کي الله تعاليٰ اهڙا خوبصورت بنايائين، اهڙا خوبصورت بنايائين جو انسان ڏسي ٿو ته اکي ٺري پئي. اهڙا انهن ۾ باغ بغيچا، اهڙا ڏونگر، اهڙي هريالي، اهڙا مڪان، اهڙيون نديون. دنيا کي الله رب العالمين ايتري خوبصورت بنائي ڇڏيائين جي ڪئي جڳهيون اهڙيون آهن جي پاڻ اتي وڃون ته پاڇو پنهنجو وري جو من نه ٿئي. اهڙيون ڪئي جڳهيون پيون آهن. پاڻ اڄ ته موبائل جي اندر نهاريون ٿا ڪهڙا ڪهڙا فوٽو دنيا جا، ڪهڙا ڪهڙا خوبصورت ميڊيا مڙئي اچين ٿا. هيء دنيا آهي جنهن ۾ الله رب العالمين ايڏي خوبصورتي رکي. حالانڪه دنيا جيڪو آهي ان کي الله رب العالمين بنائي ايتري لاء ڪري جي انسان کي سزا ڏئي ڪري الله دنيا ۾ آڻائي. ان هي دنيا جيڪو آهي ان جي باري ۾ نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو الدنيا سجن للمؤمن وجنة للڪافر. دنيا جيڪو آهي اي مؤمن ايمان واري ماڻهو لاء ڪري قيد خانو آهي، جيل آهي. ته جيل جيڪڏهن ايڏو خوبصورت آهي، جيل هي جيڪو دنيا آهي جيل آهي، هتي پاڻ سزا ڀوڳڻ آيا آهيون. هيء جڳهه جتي پاڻ سزا ڀوڳڻ آيا آهيون، جتي پاڻ کي سزا ملئي آهي، هن جيل ۽ قيد خانو آهي، هي جيل جيڪڏهن ايڏو خوبصورت آهي ته الله رب العالمين اها جنت ڪهڙي خوبصورت بنايو آهي جيڪو پاڻ لاء پئي الله اسپيشل تيار ڪئي. ان جنت جون نعمتون، ان جنت جا ڦل فروٽ، ان جنت جا وڻ، ان جنت جو پاڻي، ان جنت جي هر ڪي وستو اهڙي آهي جو ان جي باري ۾ پاڻ بيان نه ڪري سگهون. الله جي نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو، فيها ما لا عين رأت ولا اذن سمعت ولا خطر علي قلب بشر. جنت ۾ انسان لاء ڪري الله تعاليٰ اهڙيون اهڙيون وستو بنائي، اهڙيون اهڙيون نعمتون رکي، جي انهي نعمت کي ڪنهن پڻ اک اڃا سڌي ڏٺو ناهي، جي ڪهڙيون نعمتون آهن. ولا اذن سمعت، اني اهڙيون نعمتون الله تيار ڪئي، جي انهي جي باري ۾ ڪنهن سئو پڻ ناهي. ولا خطر علي قلب بشر، نه ڪنهن پڻ انسان جي دل ۾ ئي ڪڏهن خيال پڻ ناهي آيو جو اهي نعمتون ڪهڙيون هونديون. هي ته خالي الله پاڪ کي سمجهائي لاء ڪري جو جنت ۾ ڦل فروٽ هوندا، جنت ۾ جيڪو آهي سي ته کير جون نديون هونديون، شهد جون نديون هونديون، جنت جي اندر جيڪو آهي سي چشما جاري هوندا، جنت جي اندر جيڪو آهي سي ميوا هوندا، جنت ۾ جيڪو آهي ڇانئي هوندي. هي مڙئي وستو الله پاڪ کي سمجهائي لاء ڪري بيان ڪيو. باقي اصل ۾ اهو وستو ڪهڙيون هئي، اهو پاڻ کي تهر خبر پوندي جڏهن پاڻ ان جنت ۾ داخل ٿينداسين. امام احمد بن حنبل رحمه الله وڏا امام گذريا آهن. انهي جا ساٿي جيڪو هئا ايمان وارا صحيح عقيدي وارا انهي مٿي وڏو ظلم ٿيو ٿي. انهي کي ماڻهن ستايو ٿي ڏک ڏنو. هڪڙي طرح هو مڙئي ديرا ٿي ڪري امام احمد بن حنبل وٽ آيا. انهي پوء فرمايو متي الراحة يا امامنا، اي اسان جا امام، اي امام احمد بن حنبل، راحت ڪڏهن ملندي، سک ڪڏهن ٿيندو، ڏک سهي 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 زندگي سڄي ويندي رهي آهي، تڪليفون ختم نه ٿيون ٿين، هڪڙو ڏک اڃا لهي ٻيو ڏک اچي وڃي، هڪڙي مصيبت ختم ٿئي ٻئي مصيبت اچي وڃي، سک ڪڏهن ٿيندا؟ پاڻ ته اهڙو ٿيندو نه ته انسان ويچارو سڄي زندگي ڏکين ۾، سڄي زندگي ڏکين ۾، سڄي زندگي ڏکين ۾. نه هيء انسان جي جيڪو آهي پيدا ٿي انسان جيڪو دنيا ۾ آيو آهي ان ۾ هيء انسان جي حالت روندي. ته هي حالت الله فرمائي يا ايها الانسان انک ڪادح الي ربک ڪدحا فملاقيه اي انسان! تون دنيا ۾ آيو هئين ته تيستائين تو مٿي تڪليفون ۽ ڏک ۽ مصيبتون ۽ محنتون ۽ مڙئي ۽ جيستائين تو وڃي ڪري الله تعاليٰ سان ملاقات نه ڪئي. دنيا ۾ ڏک ۽ دنيا ۾ تڪليفون ۽ ٽينسن وياڪليون مڙئي دنيا ۾ آهي، دنيا ۾ بيماريون، آفتون، نقصان مڙئي آهن. ته اهي ڏک ڪڏهن ختم ٿيندا؟ پاڻ ڪڏهن ته چئون ٿا نه، هڪڙو انسان وڌاري ڏکي وي، وڌاري بيمار، ٽينشن ۾، ڪو ڄاڻي ڪڏهن سک ٿيندو، پاڻ ته سک اکين ناهي ڏٺو. اهو ساٿي جيڪو آهي امام احمد بن حنبل وٽ آيا ۽ سوال ڪيو ته امام صاحب سک ڪڏهن ٿيندو، هيڏا ڏک سڄي زندگي نڪري وئي. ته فرمايو، عند اول قدم تضعها في الجنه، سک تيرهه ٿيندو جيرهه پهلو پڳ جنت ۾ رکندا. سک ڪڏهن ٿيندو؟ تيرهه ٿيندو جيرهه انسان پن جو پهلو قدم جنت ۾ رکندو. تينو پهلا سک ناهي. ۽ دنيا جو سک انسان کي غم ايترو ملي وڃي، غم ايترو ملي وڃي، ان سک جو ڪهڙو فائدو جي انسان کي جنت نه ملي. زندگي ڪهڙو آهي؟ اڄ آهي سواري ختم ٿي ۽ غم ايترا سکي ٿيو. غم ايتري لهر ڪري لايو، عيش ڪري لايو، پڻ وڌاري مون وڌاري 60 سنتيري ايسي ۾ 100 ورهيه. پهريون پٺيان زندگي ختم هي نه. پڻ هوء جيڪو زندگي هي ان جي هڪڙي صفت هي خالدين فيها ابدا. الله فرمائي جيڪو انسان جنت ۾ داخل ٿي ويندو اهو جنت مان ڪڏهن ٻاهر نڪرندو ئي نه. هميشه هميشه رهندو. نه رڳو ائين نه جو هميشه رهندو بلڪه جيڪو انسان جنت ۾ ويندو اهو انسان ڪڏهن بيمار ٿي نه ٿيندو، اهو انسان ڪڏهن پوڙهو ٿي نه ٿيندو. اڄ پاڻ دنيا وارن کي نهاريون ماڻهو پوڙها ٿين ٿا نه ئي ته ٿيندا نه ڄمار انسان جي وڌي پئي. اڄ ماڻهو ڪئي 50 60 60 ورهين جا سڄي ڏاڙهي اڇي ٿي وئي آهي پر ڪارو ڪلر لڳائي ڪري، گيس لڳائي ڪري، اني پھرين پيا جوان پنڊ کي ڏيکاري لڳا، آئون جوان آهيان، وڏو نه آهيان. تون پنڊ کي گهمي ايترو لڪاء، تون گهمي ايترا ڪلر ڪر، پڻ جيڪو توجي اصل ڄمار آهي اهو وڌي واري جيڪڏهن پڻ گهٽندي ڪين. پڻ جنت ۾ ڪو انسان جر ويندو رهندو نه تر ان جي ڄمار وڌندي ڪين. تري ٿي پانتري وري. تري ٿي پانتري وري جيڪو انسان جي ڀرپور جواني وي ٿي، هميشه انسان ان ڄمار ۾ رهندو. هميشه هميشه ان ڄمار ۾ رهندو، ڪڏهن پوڙهو ڪين ٿيندو. ڪڏهن انسان مٿي ڪو بيماري ڪين اچيندي. ڪڏهن انسان ٿڪندو ڪين. ڪڏهن انسان مٿي ٽينشن ڪين هوندو. ڪڏهن انسان کي ڪنهن قسم جي وياڌ ئي ڪين هوندي. اهڙي جنت ڪو وياڌ ئي نه. ولڪم فيها ما تشتهي انفسڪم ولڪم فيها ما تدعون. الله فرمائي ان جنت ۾ اوهان کي جيڪي کپندو ئي مڙ جڙندو. ۽ ويٺا هجا خالي آرڊر ڪجا مون کي فلاڻي وستو کپي ان ئي ٽاڻي اهو وستو حاضر ٿي وڃي بلڪه ۽ دل جي اندر خالي تمنا ڪجا ته اهو وستو مون کي ملي زبان سان چئجا نه خالي دل سين تمنا ڪجا اهو وستو حاضر ٿي ويندي الله آن جي دل ۾ ڪهڙو هلي پيو الله کي اهي خبر پوندي. انسان جيڪي چاهيندو انسان کي ملي ويندو. انسان دنيا ۾ ويچارا ڪئي آيا، ڪئي حسرتون، ڪئي تمنائون، ڪئي اميدون، ڪئي آرزوئون جي الله مون کي هي جوڙي، مون کي هو جوڙي، آئون هن جهڙو مڪان بنايان، آئون هن جهڙي گاڏي ڪنان، آئون هن جيترا پئسا ڪري لايان، آئون هن جهڙو سکي ٿيان. ڪئين انسان جون تمنائون رهن ٿيون. پر انسان پنهنجي تمنا جيڪو آهي ڪي دل ۾ کڻي ني ڌرتيء ۾ دفن ٿي وڃي. مڙئي تمنائون ڪڏهن پوريون نه ٿيون ٿين. ڪيئي اميدون اڌوريون رهي وڃين ٿيون ۽ انسان دنيا مان هليو وڃي ٿو. پر جنت هڪڙي اهڙي جڳهه آهي جي اتي انسان جي هر ڪي تمنا پوري ٿيندي. جيڪي اوهان کي کپي ئي گهرو. جيڪي کپي ئي گهرو. بلڪه انسان کي هڪ هڪڙي انسان کي هڪڙي انسان کي جنت ۾ ڪيترو ڪيترو ايريو ملندو، ڪيتري جڳهه ملندي هي سڻو. پاڻ اڄ معمولي زمين ڳنهڻ وڃو لکون روپيا پاڻ کي کپين ٿا نه لکون روپيا کپين ٿا اني اڄ دنيا ۾ ماڻهو هڪ هڪڙي هڪ هڪڙي بيٺ مٿي هڪ هڪڙي کوٽ مٿي وڙهين پيا جهڳڙا ڪيئي پيا لڙايون ڪيئي پيا هڪ ٻئي کي مارين پيا ڪورٽ ۾ ڪيس ڪيئي پيا معمولي زمين مٿان جيڪو زمين اڄ سواري ختم ٿي وڃي پر هڪڙو انسان جيڪو جنت ۾ ويندو ان کي جڳهه ڪيتري ملندي هينئر نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو. جنت جو آخري انسان، ڇيلو، مانڌ جيڪو مڙئي ويندا رهيا انهي کي ڪهڙو مليو هو ته الله کي خبر. ڇيلو انسان، آخري انسان جيڪو جنت ۾ ويندو ان کي ڪهڙو ملندو. فرمايو، آئون ان انسان کي سڃڻان ٿو، آئون ان انسان کي ڄاڻان ٿو جو انسان ڪير آهي. الله تعاليٰ ان انسان کي جڏهن دوزخ مان ڪڍندو. اهو انسان ڇيلو انسان هوندو، آخري انسان جيڪو جنت ۾ ويندو. ان کان پٺيان جنت ۾ ٻيو ڪير ڪين ويندو. جڏهن جنت ۾ ويندو، تنهن پهلا الله ان کي دوزخ مان ڪڍندو، اهو ٻري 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 ڪولسو بني ويو هوندو. ڪولسو ڏٺا آهن؟ ڪاٺ کي پاڻ ٻاريون ٻاريون ٻاريون، ڇيلي باقي ڪولسو ڪوئلو بڻي ويو. اهو انسان دوزخ ۾ ٻري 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 ڪولسو بڻي ويو هوندو. الله ان کي جنت مان، دوزخ مان ڪڍي جنت ۾ داخل ڪندو، چوندو اي منهنجا ٻانها وڃ هاڻي تون جنت ۾. پوء ويندو سڄي جنت کي نهاريندو. جنت سڄي ڀريل پئي هوندي. پاڇو وري ايندو، اي منهنجا رب! تو مون کي جنت ۾ هلاء، جنت سڄي ڦول اهي، ڪٿي جڳهه به ناهي. آئون ڇيلو آهيان، مون پٺيان ڪو آهي نه. سڄي جنت ڀراجي وئي اهي. الله چوندو، وڃ، خالي پئي اهي، ڀريل ناهي، خالي پئي اهي. وري ويندو نياڻيون چوڦير ماڙو ويٺا آهين، جنت سڄي ڀرئي پئي اهي. وري پاڇو وري ايندو، اي الله! تون الله ٿي ڪري مون سين مسخري ڪو لاء ڪئين ٿو؟ منهنجا رب! تون رب ٿي ڪري مون سين مذاق ڪو لاء ڪئين ٿو؟ جنت سڄي ڀرئي پئي اهي ۽ تون مون کي الائي ڪٿي وڃ جنت ۾. الله چوندو، وڃ، جنت خالي پئي اهي. انسان وري ويندو، وري وري اچيندو. هو چوندو، اي الله! تون الله ٿي ڪري، منهنجو رب ٿي ڪري ۽ تون مون سين مذاق ڪو لاء ڪئين ٿو؟ نبي اڪرم صلّي اللّٰه عليه وسلّم فرمايو ته الله تعاليٰ کلي پوندو. الله کلي پوندو، منهنجو ٻانهو ڏيار موڙ موڙ پاڇو وريو هجي. چوندو، ڪيجا دون ويئي؟ مون تولاء ڪري جنت ۾ ايتري جڳهه رکئي اهي، جيتري هيء سڄي دنيا رهي ۽ اهڙيون ٻيون ڏهون دنيا پان بنايون. دنيا ڪيتري پئي اهي؟ سڄي دنيا پان ڦري نه سگهون. هڪڙي دنيا نه، اهڙيون پان ڏهه دنيا ٻيون بنايون ته اهي ايتري هڪ جڳهه هڪڙي ان انسان کي ملندي جيڪو ڇيلي مان ڇيلو جنت ۾ ويندو. سڄي دنيا نه، اهڙيون ٻيون ڏهون دنيا الڳ پان بنايون. ٽوٽل اگيارو دنيا جيڪو پنهنجي سڄي دنيا آهي نه اهڙيون اگيارو دنيا پا بنايون ته ايتري زمين ان هڪڙي انسان کي ملندي جيڪو انسان جنت ۾ ڇيلو داخل ٿيندو. پهلا جيڪو مانڌ ويندا رهيا انهي کي ته ڪيترو ملندو الله کي خبر. ۽ جنت هڪڙي اهڙي جڳهه انسان جا جنت وارا جنت ۾ ويندا. پھر الله جا ملائڪ دروازي مٿي اڀي ڪري ان جو استقبال ڪندا، welcome ڪندا. پنھنجي گھرين ڪو مھمان اچي پاڻ دروازي تان ڀلي ڪري آيا، جي ڪري آيا، welcome, ڀلي پڌاريا، پاڻ مڙئي ٻولون ٿا. الله رب العالمين فرمايو، وسيق الذين اتقوا ربهم الي الجنة زمرا. جيڪو ماڻهو دنيا ۾ الله تعاليٰ کان ڊڄين ٿا، اهو جر جنت جي دروازي مٿي گروپ بنائي ڪري، جماعتون بنائي ڪري پڄندا. جنت مٿي اچيندا، وفتحت ابوابها، جنت جا دروازا کولي ۾ اچيندا ۽ پوء وقال لهم خزنتها سلام عليڪم طبتم. ۽ جيڪو جنت جي دروازي مٿي الله جا ملائڪ اڀا هوندا، پوء انهي کي چوندا، السلام عليڪم، السلام عليڪم، طبتم، ڀلي آيا، ڀلي آيا، ڀلي آيا، فادخلوها آمنين، جنت ۾ ۽ سلامتيء سين امن سين داخل ٿي ويندا. هيء اها جنت. جنت، جنهن جي باري ۾ الله رب العالمين فرمائي، متڪئين فيها علي الارائڪ، جنت ۾ جنتي جيڪو هوندا هو عام ساوا کٽون ڊاهي ڪري کٽين مٿي ويٺا هوندا. کٽين مٿي رڳو نه بلڪه کٽين مٿي تڪيو لڳائي ڪري تڪيي مٿي اوريا پيا هوندا ۽ پوء هڪ ٻئي سان ڳالهيون ڪندا پيا. ۽ ڪو انسان جڏهن جنت ۾ داخل ٿيندو تير ان انسان جي دل جي اندر جيڪو پڻ حسد اهي، نفرت اهي، عداوت اهي، دشمني اهي، انهي مڙئي وستوئن کي الله رب العالمين ڪڍي ۽ ختم ڪري ڇڏيندو. ونزعنا ما في صدورهم من غل علي سرر متقابلين الله فرمائي جنتي جڏهن جنت ۾ ويندا ته الله فرمائي انهن جي دل ۾ جيڪي پڻ وستو هوندي، حسد هوندو، خار هوندو، نفرت، دشمني، عداوت، جيڪي پڻ ۽ مڙئي اسين ڪڍي ۽ صاف ڪري ڇڏينداسين. اتي مڙئي ڀاء ڀاء بني ويندا. ڪنهن جي ڪنهن سين ڪو نفرت ڪين هوندي. وقيلا سلاما سلاما جنت ۾ ڪهڙو هوندو؟ خالي ڳالهيون ڪندا، السلام عليڪم، السلام عليڪم، السلام عليڪم، هڪ ٻئي کي سلام ڪندا. لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة واڪواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. هي آيتون ڪئي طرح سهامنا جمعي ۾ پڙهي ۾ اچين ٿيون. الله فرمائي انسان جنت ۾ ويندو ڪو پڻ بيڪار ڳالهه ڪين سڻندو. خاصيون ڳالهيون جيڪو ماڻهو ڳالهه ڪندا خاصي به ڳالهه ڪندا ڪو خراب ڳالهه هوندي ئي ڪين. ۽ جنت ۾ ماڙهوء ڪيئن هوندا؟ بستري مٿي نرم نرم بستري مٿي آم سامان ويٺا هوندا ڳالهيون ڪندا پيا. انهن کي الله رب العالمين اهڙا برتن ڏيندو جيڪو سون ۽ چاندي جا هوندا انهي ۾ خيندان ٿيندا پيا. ۽ قالين جيڪو وڇايل هوندي قالين پٽ مٿي قيمتي قالين وڇايل هوندي جنهن مٿي ويهي ڪري هو ڳالهيون ڪندا. هاڻي جنت جي مڙني کان وڏي نعمت ته اهي. جنت جي مڙني کان وڏي نعمت اهي آهي جي جنت ۾ پان پنهنجي رب تعاليٰ کي ڏسي سگهنداسين. الله تعاليٰ کي پان ڏسنداسين پنهنجو رب اهو. نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو، جنت ۾ جمعي جو ڏينهن شڪروار جو بازار لڳندي. جنت ۾ شڪروار جو بازار لڳندي. ماڻهو جيڪو جنتي هوندا هو بازار کي ڦري ٿا ويندا. جنتيء سانجهيء جو ڄر بازار مان ڦري ڦري پاڇا ورندا، تر جيڪو گهر واريون حورون هونديون، هو چونديون، جي ائين صبح جو ڄر وياسين تر ايڏا خوبصورت نه هئا، هير آنجي خوبصورتي وڌي وئي اهي، تنهنجو ڪاڻ ٿورو اهي. تر هو چوندا، اسين صبح جو وياسين تي تر ائين پڻ ايتريون خوبصورت نه ويون جيتريون هير ويون، ان جو ڪاڻ ٿورو اهي. پير جنتي جيڪو هوندا تن جي گهر وارين کي چوندا، اسين اسان جي رب جو اڄ ديدار ڪري آيا آهيون. يعني هر شڪروار جو هر جمعي جو الله رب العالمين ايمان وارن کي پڻ جو چهرو ڏيکاريندو. الله رب العالمين ديدار ڪرائيندو. جرير بن عبدالله رضي الله تعالٰي عنه بيان ڪيائين ته اسين هڪڙي ڀيرو رسول اڪرم صلي الله عليه وسلم ڀيرا ويٺا هئاسين ۽ چوڏهين جو چندر نڪريو هو. چوڏهين جو چندر ڪيترو چمڪي ٿو. اسين رات جو ڀيرا ويٺا هئاسين، الله جي نبي اڪرم صلّي الله عليه وسلّم فرمايو، سترون ربّڪم ڪما ترون القمر ۽. قيامت جو ڏينهن امين جنت ۾ آنجي رب کي ائين ج ڏسندا جيئن چندر کي ڏسو پيا. جيئن سامهون آنکي چندر آهي، ائين ج چندر وانگر ۽ آنجي رب کي ڏسي سگهندا. اني پان پنهنجي رب کي ڏسي سگهون ان کان وڏي نعمت ٻئي ڪهڙو آهي. الله کي پان ڏسون. اني ٻئي ڳالهه جنت جي هڪڙي وڏي نعمت هيء پڻ آهي جي جنت ۾ انسان جر داخل ٿيندا، جنتي جنت ۾ ويندا ته الله رب العالمين جنتي کي اڀياريندو، اڀيو، اڀيو، اڀيو. پڇندو، اي منهنجا ٻانها! آئون اوهان کي اڃا ڪنهن کي ڏيڻ چاهيان ٿو. اي اسان جا رب! تو اسان کي جنت ڏني، اسان جا گناهه معاف ڪئي، اسان جي عملن کي قبول ڪئي، دوزخ نون اسان کي بچائي، عذاب نون اسان کي بچائي، جنت ۾ داخل ڪري ڇڏي، هاڻي اسان کي ڪهڙو کپي؟ منهنجا ٻانها اڃا کي ڪيئن کپي ٿو؟ الله هاڻي ڪهڙو کپي؟ هاڻي ڪيئن نٿو کپي؟ اي منهنجا ٻانها! انهي مڙئي ڪتا هڪڙي وڏي نعمت آکي آئون ڏيان ٿو. انهي مڙئي وستوئين ڪتا وڏي نعمت اها ڪهڙو اهي؟ اي منهنجا ٻانها! اها نعمت اي اهي جي اڄ ڏينهن کان پٺيان آن مٿي آئون ڪڏهن ناراض ڪونه ٿيندس. اڄ ڏينهن کان پٺيان آن مٿي آئون ڪڏهن ناراض ڪونه ٿيندس. دنيا ۾ پان کي مڙئي کان وڏو درپ ئي چئي. ته ڪڄاڻي الله ڪن عمل ۾ ناراض ٿي پئي. نماز ايتري لاء ڪري نٿا ڇڏيون جي الله ناراض ٿي پوندو. حرام کاڌو الله ناراض ٿي پوندو. ڪوڙ ڪيو الله ناراض ٿي پوندو. انسان کي ڊپ اهي. پڻ جنت ۾ هڪڙو انسان ويندو انسان کي هي خوف هوندو ئي ڪين جي الله ناراض نه ٿي پئي. انسان کي مڙئي ڇوٽ. توکي کپي ائين ڪر. نماز اتي ناهي پڙهڻي. اتي روزا ناهي رکڻا. اتي عبادت ناهي ڪرڻي. اتي ڪيئن ناهي ڪرڻو، اتي آرام ۾ آرام ڪرڻو آهي، لهر ڪرڻي آهي، زندگي ڀر اتي رهڻو آهي، ڪوئي ٽينشن ناهي. ۽ جنت لمئي ناهي؟ پاڻ سمجهون ٿا جنت لمئي آهي، جنت لمئي ناهي منهنجا ڀاء، جنت ايتري وڏي آهي، هتان پنهنجو ساهه نڪري ٿو، هتان پاڻ جنت ۾ پڄي وڃون ٿا. نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو، ان الجنة اقرب الي احدڪم من شراڪ نعاله. جنت جيڪو آهي جنت آن جي جوڙي ۾ جيڪو وانڌري جنهن کي ٻڌو ٿا ان ڪتا پڻ آن کي اڏي آهي. هي ته پڳ آن کي لمو ٿيو ان پڳ ڪتا پڻ آن کي جنت اڏي آهي. ڪيئن اڏي آهي؟ هيڏانهن آئين جيئرا آهيو زنده آهيو ماوين ڀيرا ويو ٿا کيو ٿا پيئو ٿا آن جو ساهه نڪريو ۽ ايمان وارا آهيو نيڪ آهيو فورن جنت وارا ملائڪ آن کي ڪوٺي لاء ڪري اڏي اچن ان ئي ٽاڻ هڪڙي سيڪنڊ ۾. بلڪه انسان جڏهن ان جو ساهه نڪري ٿو نه انهي ٽاڻي الله جا ملائڪ اچي ڪري ان کي خوشخبريون سڻائين ٿا تتنزل عليهم الملائڪة الا تخافوا ولا تحزنوا اي ايمان وارا انسان تون غمگين نه ٿي تون پريشان نه ٿي انسان کي خوشخبريون ملن اهي جنت اني جنت جي هڪڙي نعمت هيء پڻ آهي قربان وڃو ان نعمت مٿان جنت ۾ پاڻ الله جي نبي اڪرم صلي الله عليه وسلم کي ڏسي سگهنداسين. محبت جو دعوو پاڻ ڍير ڪيون ٿا ته آئون الله جي نبي سين محبت ڪيان، آئون محبت ڪيان. هڪڙي محبت الله جي نبي اڪرم صلي الله عليه وسلم سين پاڻ کي جيڪڏهن هوندي ته پاڻ جنت ۾ نبي اڪرم صلي الله عليه وسلم کي ڏسي سگهنداسين. ڏسي نه، الله جي نبي سين پاڻ هٿ ملائي سگهنداسين. الله جي نبي کي پاڻ سلام ڪري سگهنداسين. الله جي نبي سين پاڻ ڳالهين ڪري سگهنداسين. اهو ڳالهين جيڪو پنهنجي دل ۾ حسرت هئي. نبي اڪرم صلي الله عليه وسلم صحابه ڪرام کي چيو هو. تو چيو خبر؟ صحابه ڪرام کي چيو هو جي منهنجي دل ۾ هيء تمنا آهي آئون چاهيان ٿو آئون منهنجي ڀانء کي ڏسان. ڪنهن کي ڏسان آئون؟ آئون منهنجي ڀانء کي ڏسان. پر صحابه ڪرام پڇيو اي الله جا نبي صلي الله عليه وسلم اسين آن جا ڀاء نه آهيون؟ اسين آن جا ڀاء نه آهيون؟ ته فرمايو نه، ۽ منهنجا صحابي آهيو. ۽ منهنجا اصحابي آهيو ۽ منهنجا ساٿي آهيو، منهنجا ڀاء اهو ئي، جيڪو مون نون پٺيان اچيندا، مون کي ڏٺو ڪين نه هوندو، پر تنهن هوندي پڻ مون مٿي ايمان رکندا. اي پاڻ رهياسين، پاڻ سين ملي جي نبي اڪرم صلي الله عليه وسلم تمنا ڪري ويا آهن، جي آئون انهي ماڻهوء کي ڏسان جيڪو منهنجا ڀاء آهين، جيڪو مون مٿي ايمان رکندا، مون کي ڏٺو ناهي. دنيا ۾ پاڻ نبي اڪرم صلي الله عليه وسلم کي ڏسي نه سگهياسين، ڪڏهن ڪي دل ۾ خيال اچي، ڪاش آئون ان زماني ۾ پيدا ٿيو هوس، الله جي نبيء کي ڏٺو، اسلام قبول ڪيو، صحابه ڪرام ڀيرو ڏيو، اسلام لاء ڪري مون ڪر وڏيون وڏيون قربانيون ڏنيون. پر اهو پاڻ کي دور نصيب نه ٿيو. هاڻي اڳيان جيڪو دور اهي، پاڻ نبيء ڀيرا رون، ابوبڪر صديق سين پاڻ رياڻ ڪيون، عمر فاروق وٽ مان ويون، عثمان غني صاحب سان ڳالهيون ڪيون، علي رضي الله تعالٰي عنه صاحب سان ملون، صحابه ڪرام جي محفل هئي، ان ۾ پان ويٺل هون، اهو جيڪڏهن پان کي مڙئي کپي ٿو ته پان جنت لاء ڪري تياري ڪيون. جنت ۾ اهي مڙئي وستو پان کي ملن. جنت ۾ ٽوٽل پان کي ڇوٽ ملندي، ڪنهن قسم جي ڪو ڪمي ئي نه هوندي. پاڻ ان جنت ۾ وڃي لاء ڪري، وڃي لاء ڪري ڪوڙ کپي ٿو، عمل کپي ٿو. ڪوڙ کپي ٿو، عمل کپي ٿو. جنت خوبصورت آهي. جنت جي آئون مڙئي جيڪڏهن اوهان سان بيان ڪرڻ اچان سڄي رات نڪري ويندي، ايتري ايتريون وستون پيون آهن. پڻ سمجهي لاهيو جنت جنت آهي. جنت ڪوڙو آهي، جنت آهي. نعمتون ايتريون پيون آهن جنهن جو ڪو حساب ناهي، ڪو ڇيڙو ناهي. ان جنت ۾ وڃي لاء ڪري انسان کي عمل کپي ته الله فرمائي ليس بامانيڪم واماني اهل الڪتاب آن جي تمنا ڪري ته آن کي جنت ڪي نه ملي ويندي ۽ سمجهو جي انشاء الله مون کي الله تعالي جنت ڏيندو خالي تمنا ڪري ته جنت نٿي ملي جنت لاء ڪري انسان کي عمل ڪرڻا پين هو ڪيا عمل آهن جيڪو انسان کي جنت ۾ کڻي ويندا. عمل ڊڄ ۽ پڻ پنهنجي ضرورت پرماڻي اهڙا اموڪ عمل جيڪو پاڻ لاء ڪري آسان پڻ ۽ نه پاڻ کي ڪيا کپين اهو عمل جيڪو پاڻ کي جنت ۾ پڄائين ٿا انهي جا اهم اهم جيڪو ۽ خاص خاص اهو آن کي سما آئون بيان ڪيان. مڻي ڪندا پهرين جنت ۾ وڃي لاء ڪري توحيد کپي ٿو. ڪهڙو کپي ٿو؟ توحيد. هڪڙو انسان جيڪو توحيد وارو آهي ان لاء ڪري هيء اميد آهي ته الله رب العالمين ان انسان کي جنت ڏيندو. ۽ الحمد لله پاڻ توحيد وارا آهيون. پاڻ شرڪ ناهي ڪيو. پاڻ مڙئي گناهه ڪيا هوندا. پاڻ ڪوڙ ڪيا هوندا. پاڻ گلا غيبت ڪئي هوندي. پاڻ چورئي ڪئي هوندي. پاڻ زنا ڪيو هوندو. پاڻ ڪيئي گناهه ڪيا هوندا. پاڻ هڪڙي گناهه ۾ جيڪو پاڻ بچيل آهيون اهو گناهه ڪيو شرڪ. زندگيء ۾ ڪڏهن شرڪ ناهي ڪيو. ۽ شرڪ اهو گناهه آهي جنهن جي باري ۾ الله فرمائي ان الله لا يغفر ان يشرڪ به ويغفر ما دون ذلڪ لمن يشاء الله رب العالمين شرڪ کي ڪڏهن معاف ڪين ڪندو. شرڪ کان سوا ٻيا جيڪي پڻ گناهه هوندا الله معاف ڪري ڇڏيندو ته پاڻ شرڪ ناهي ڪيو ۽ الله تعالي ۾ پاڻ اها اميد پڻ رکون ٿا ڪي الله رب العالمين توحيد جي وجه سي پاڻ کي جنت نصيب ڪندو ان شاء الله. نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو من ڪان آخر ڪلامه لا اله الا الله دخل الجنه جنهن انسان جو آخري ڪلمو لا اله الا الله هئي اهو انسان جنت ۾ ويندو. آخري ڪلام يعني انسان دنيا کي ڇڏي وڃي ٿو ۽ موت ڪوڙي مٿي آيو توحيد مٿي موت آيو ڇيلي جيڪو ڳالهه ڪئي ان ڪوڙ چيائين لا اله الا الله ان ساهه نڪري ويو اي انسان جنت ۾. ٻي حديث ۾ نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو ان الله حرم علي النار من قال لا اله الا الله يبتغي بذلك وجه الله. الله تعالي ان انسان کي دوزخ مٿي حرام ڪري ڇڏين، يعني اهو انسان دوزخ ۾ ڪين ويندو، ڪيڏانهن ويندو؟ جنت ۾ ويندو. ڪيو انسان جنهن چيو لا اله الا الله ان ڪلا چيو الله رب العالمين کي راضي ڪري لاء ڪري، ماڻهن کي ڏيکارڻ لاء ڪري نه، الله کي راضي ڪري لاء ڪري جنهن انسان لا اله الا الله چيو اهو انسان جنت ۾ ويندو. توحيد، هي توحيد ضروري آهي. توحيد پاڻ وٽ آهي ته توحيد کي پاڻ بچايون. هران پاڻ ۾ اهو ڪم اچين پيا جيڪو شرڪ وارا ڪم آهن. ننڍا ننڍا ڪم جنهن کي پاڻ معمولي ان سي ڪهڙو ٿيو آهي؟ ايتري سي ڪهڙو ٿيو؟ ايتري سي توحيد ويندو رهي ٿو. نه توحيد جيڪڏهن ختم ٿي ويو ته پاڻ گنهگارين وٽ ٻيو ڪو عمل آهي جي نه. پاڻ هڪڙي جي اميد مٿي آهيون جي انشاء الله پاڻ توحيد جي وجه سان ڪامياب ٿينداسين. هاڻي ان توحيد کي پاڻ معمولي سمجهي ڪري ڪٿي ڏورو پڙهائي لاٿو، ڪٿي تعويذ پهري لاٿو، ڪٿي وڃي ڪري ڪنهن وٽان ڦيڻا کوڏا پڙهائي لاٿا ۽ ڪئي اهڙا ڪم جيڪو پاڻ شرڪ وارا هران ڪيون پيا. انهي مڙئي ڪمين کان بچيو کپي. توحيد کي نه وڃايو. توحيد کي نه وڃايو. اوهان کي تڪليف هوندي. اڄ پنهنجي ماحول معاشري ۾ ڪيئي ماڻهو اهڙا آهن. هو چئي مون کي نظر آهي، ڪو چئي مون مٿي ڪنهن جادو ڪري ڇڏيو آهي، ڪو چئي مون کي جن آهي، هن وٽان ڦيڻا پڙهايا، هن وٽان ڦيڻا پڙهايا، ڇيلي باغ جو ڏورو ٻڌائي ڇڏيو. پاڻ مڙئي اڄ ڦري به پاڻ ۾ هلين پيا. منهنجا عزيزو! الله تعاليٰ ان وستو کي ياد رکو ۽ الله تعاليٰ ايمان واري ماڻهو کي آزمائي ٿو. مصيبت اچيندي، بيماري اچيندي، تڪليف ٿيندي، انسان کي صبر ڪيو کپي. چي جن اي، چي نظر اي، چي جادو اي، چي جوٺي يار چار ورهيه کان مونکي نٿو ڇڏي ڇو. ڀئي تون وڌاري بيمار اهڙا پر ماڙهو ٿيا آهين جنهن کي ڏهه ڏهه ورهيه اسپتال ۾ ٿي ويا آهن. وڃو انهن کي نهاريو، انهن جو ڏهه ورهيه کان کاڌو بند ٿيو آهي، پاڻي انهن جو بند آهي، بوتل چڙهايا پيا انهي مان جيئرا ٿيا آهن خالي. ته انهي کان ته تون بهتر آهين نه، صبر ڪر. هڪڙي عورت. نبي اڪرم صلي الله عليه وسلم وٽ اچي ٿي. حبشي عورت، حبشي عورت سمجهو نه، ڪاري ڪلوٽي، ڪاري ڪلو، حبشه جيڪو ۽ وڃو مڪي ۾ حج عمرو ڪرڻ لاء وڏا ڪارا جيڪو مڙس ويهن ٿا. انهي جيڪي عورت ڪاري ڪلوٽي عورت، حبشي عورت جيتري خوبصورت نه هئي. الله جي نبي اڪرم صلّي اللّٰه عليه وسلّم وٽ اچي ڪري چئي ٿي، الله جا نبي صلّي اللّٰه عليه وسلّم! مون کي مرگي جي بيماري آهي. ڪهڙي بيماري آهي؟ مرگي جي بيماري آهي، اچانڪ مون کي دورا اچن ٿا، آئون ڪري پوان ٿي. اني جڏهن آئون ڪري پوان ٿي، تهڙ آئون بي پرده ٿي وڃان ٿي، منهنجو پردو لهي وڃي ٿو. اي الله جا نبي صلّي اللّٰه عليه وسلّم! ۽ الله تعاليٰ وٽان دعا گهرو، الله تعاليٰ مون کي ان بيماريء مان شفا ڏي، آئون ٺيڪ ٿي وڃان. الله جي نبي صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، تون جيڪڏهن چئين ٿي ته آئون تولاء ڪري دعا گهران ٿو جي الله تعاليٰ توکي شفا ڏي، تو جي بيماري ختم ٿي وڃي، پڻ جيڪڏهن تون صبر ڪئين ته الله تعاليٰ توکي جنت ڏيندو. ته فرمايو، اي الله جا نبي صلّي اللّٰه عليه وسلّم! جنت مون کي ملندي؟ چي ها. صبر ڪيان، بيماري بنهه ائين جو وئي؟ چي صبر ڪر توکي جنت ملندي. اي الله جا نبي صلّي اللّٰه عليه وسلّم! آئون صبر ڪيان ٿي، ان بيماريء مٿي ڀلي مون کي بيماريء ٿي واندو ناهي، آئون صبر ڪيان، انشاء الله مون کي الله جنت ڏيندو. جنت جي خوشخبري ملئي ان عورت کي جنهن بيماريء مٿي صبر ڪيو آهي. ته پنهنجي عورت ايتري ڪمزور هي، جهڙا کان مٿو ڏکي، جهڙا ته تڪليف ٿئي، هي گهوڙا، هي گهوڙا، پڄڻ شروع ٿي ته صبر ٿيو کپي. نه صبر ۾ اميد اهي رکئي کپي چي الله تعاليٰ جنت ڏيندو. پر اهو عورت جڏهن رواني ٿئي، صحابيه ٿي وئي هنيار. وري الله جي نبي کي، اي الله جا نبي صلي الله عليه وسلم! بيماريء مٿي آئون صبر ڪري ويندي آهيان، پڻ ۽ الله تعاليٰ وٽان اهي دعا گهرو جي جڏهن آئون مرگيء ۾ بي هوش ٿي ڪري پان، تڏهن منهنجو پردو هٽي نه، آء قربان وڃان، پردو ئي رهيو آهي. آئون بي هوش ٿي وڃان، پڻ ڪنهن به پردي ۾ رهان. نه پنهنجي عورت هوش ۾ اچي ڪري پردو نٿي ڪري. اها حالت رهي. ته انسان کي توحيد مٿي قائم رهيو کپي، اهڙو ڪو پڻ نه ڪيو ڪم ڪيو کپي جيڪو توحيد جي خلاف. ٻئي نمبر مٿي ڳالهه جيڪو آهي اهو آهي نبي اڪرم صلي الله عليه وسلم جي اطاعت ڪرڻ، الله جي نبي جي ڳالهه مڃڻ. پاڻ ڪهڙو ڪيون ٿا؟ پاڻ پنهنجي رسم ۽ رواج مٿي هلون ٿا، پاڻ پنهنجي ڏاڏي مائٽن پٺيان هلون ٿا، اموڪ پنهنجا مسلمان ڀاء پنهنجي امام ۽ پيرن پٺيان هلين ٿا ۽ اموڪ پاڻ جيڪو رهياسين پنهنجي من پٺيان هلون ٿا. مون کي ٺيڪ لڳي آئون ڪيان. هي ته منهنجا ڏاڏا مائٽ ڪندا هئا. هي ته اسان جي ڪٽنب جي رسم رواج آهي. هي ته اسان جي قوم ۾ ئي اچي پيو. هن مان اسين هٿ نه ڪڍي سگهون. الله جي نبي جو فرمان هڪڙي پاسي، الله جي نبي فرمايو هي ناهي ڪرڻو. منهنجا ڏاڏا مائٽ ڪندا هئا ته آئون ڪندوس. الله جي نبي فرمايو هي حرام آهي، پر اسان ۾ رسم رواج اهڙا آهن اسان کي ڪرڻا پوندا. ٿورو ڪيون ڇٽي نٿا سگهون. هي الله جي نبي جي نافرماني. الله جي نبي صلّي اللّٰه عليه وسلّم جو حڪم ڪنهن پڻ وستو جي باري ۾ اچي وڃي، اهو پنهنجي مرڻي جي باري ۾ هئي ته ڀلي، پنهنجي پرڻي جي باري ۾ هئي ته، پنهنجي شادي جي باري ۾ هئي ته ڀلي، پنهنجي موت جي باري ۾ هئي ته ڀلي. اڪثر پاڻ جيڪو خرافات ڪيون ٿا، اهي موت مٿي يا شاديء مٿي ڪيون. شاديء ۾ ڪيئي رسم رواج پاڻ آهن. موت مٿي پاڻ ڪيئي رسم رواج آهن. اهي مڙئي اسلام جي اندر نه آهن. الله جي نبي صلي الله عليه وسلم جو حڪم اچي ويو، اهي مڙئي وستو حرام آهن. مون هٿ ڪڍيا. منهنجي قوم ڀلي ڪري. ڏاڏا مائٽ ڀلي ڪندا هئا. ڀلي ڳوٺ ۾ رسم رواج آهي. ڳوٺ وارا ماڻهو ڀلي کلين، ڪي واندو ناهي. پر اهي اسلام ۾ ناهي، مون کي ناهي ڪرڻو. الله جي نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو، ڪل امتي يدخلون الجنة الا من ابي. منهنجي سڄي امت جنت ۾ ويندي، سڄي امت، اهو ماڻهو ڪين ويندا جنهن انڪار ڪيو، جنت ۾ وڃي کان جنهن انڪار ڪيو. صحابه ڪرام پڇيو، اي الله جا نبي صلي الله عليه وسلم! جنت ۾ وڃي کان ڪير انڪار ڪندو؟ ڪو انڪار نه ڪري، مڙئي ويندا. ته فرمايو، من اطاعني فقد دخل الجنة ومن عصاني فقد ابي. جنهن انسان منهنجي اطاعت ڪئي، منهنجي ڳالهه مڃيو، منهنجي چئي مٿي هليو، اهو جنت ۾ ويندو ۽ جنهن منهنجي نافرماني ڪئي، سمجهي لاهيو ان انسان جنت ۾ وڃي کان انڪار ڪري ڇڏي، نه ڪري ڇڏي مون کي جنت ۾ ناهي وڃڻو. ته پاڻ جيڪو پڻ عمل ڪيون تنهن کان پهرين نهاري لاهيون جي هن عمل جو ثبوت الله جي نبي صلي الله عليه وسلم وٽ آهي ڪه ناهي، حديث ۾ آهي ڪه ناهي، الله جي نبي هن وستو جي اسان کي رضا ڏنو يا ناهي ڏنو، پنهنجي اطاعت ڪئي. ٽيون عمل جيڪو انسان کي جنت ۾ کڻي ويندو اهو آهي نماز. پرو آهي نماز. اني نماز ۾ خاص فرض نماز ته آهي چاهي. هڪڙو صحابي هڪڙو ديهاتي، ديهاتي سمجهو ٿا گامڙي جو رهندڙ نه گامڙي جا ماڻهو سو ڀورا ماڻهو هئي ويچارا ته چالاڪ نه هئي ڀورا ماڻهو هئي اٻول ماڻهو هئي ته هڪڙو ديهاتي الله جي نبي صلي الله عليه وسلم وٽ آيو ۽ پڇيو اي الله جا نبي صلي الله عليه وسلم مون کي هڪڙو اهڙو عمل ڏسيو. اهڙو عمل ڏسيو جي آئون اهو عمل ڪيان ته آئون جنت ۾ داخل ٿي وڃان. ته ٻئي حديث ۾ اچي ٿو ان انسان فرمائي، اي الله جا نبي صلي الله عليه وسلم الله تعالي مون تي ڪهڙو فرض ڪيائين؟ الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو، تو مٿي ڏينهن ۽ رات ۾ پنج ٽيم نماز، چي ان کان سواء ٻيو ڪيئن نه؟ چي ٻيو ڪيئن نه؟ چي ٻيو؟ چي 12 مهيني ۾ هڪڙو مهينو روزا، چي ان کان سواء ٻيو ڪيئن؟ چي ٻيو ڪيئن نه؟ الله جا نبي جڏهن اهو ماڻهو روانو ٿيو ته فرمائي، جي آئون نه ان ۾ ڪي وڌارو ڪندوس نه ڪي گهٽائي ڪندوس. پنج ٽيم نماز پڙهندوس، 12 مهينن ۾ جر روزا ٿيندا آئون روزا رکندوس. جڏهن اهو انسان روانو ٿيو، الله جي نبي صلي الله عليه وسلم فرمايو، ڪنهن انسان کي جنت تي نهارڻو هجي ان کي نهاري لاء هي وڃي جنتي هي وڃي پيو ان کي نهاري لاء هو جنتي انسان. ته انسان جيڪو پنج ٽيم نماز پڙهي ٿو، 12 مهيني ۾ روزا رکي ٿو، اهو انسان جنتي آهي. ۽ نمازي جيڪو هجي ته نمازي اهو انسان سچو جيڪو نمازي آهي اهو گناهه کان پڻ بچي ٿو. پاڻ نماز اهڙي نماز آهي، نماز پڙهياسين مسجد مان ٻاهر نڪري گهر گناهه ۾ چالو، ڪوڙ ڪنداسين پيا، حرام کائينداسين پيا، گناهه ڪنداسين پيا، چغل خوري ڪنداسين پيا، ماڙ کي وڙهائينداسين پيا، فتنا اڀا ڪنداسين پيا، مڙهه ڪيون پيا، مسجد پورتا مسلمان مسجد مان ٻاهر نڪريا ته غير مسلم ٿي وڃون ٿا، غلط آهي. هڪڙو انسان مسجد ۾ پڻ مسلمان، مسجد ۾ ٻاهران پڻ مسلمان. چوٿون عمل جيڪو انسان کي جنت ۾ کڻي ويندو اهو آهي ڪنهن پڻ مسلمان جي خلاف دل ۾ ڪڏهن حسد ۽ خار نه رکڻو. ڪنهن مسلمان سين ڪڏهن خار ۽ حسد نه ڪرڻو. هڪڙو صحابي عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه بيان ڪئي ته اسين مسجد ۾ الله جي نبي صلي الله عليه وسلم ڀيرا ويٺا هئاسين. ته الله جي نبي صحابه ڪرام کي چيو، هن ئي مسجد جي دروازي مان هر هڪڙو انسان اچي ايندو جيڪو جنتي آهي. مسجد جي دروازي ۾ هڪڙو انسان اچي ايندو جيڪو جنتي آهي. صحابه ڪرام چيو، اسان نهاريو ته هڪڙو ماڻهو ديهاتي ماڻهو ويچارو آيو پئي، مسو ڪري آيو پئي، وضو ڪري آيو پئي، وضو جو جيڪو پاڻي هو ته ان جا ڦڙا جيڪو هئا قطرا هو ڏاڙهيء ۾ جا ڪريا پئي ۽ جوڙو جيڪو هٿ ۾ کڻي آيو پئي. جوڙو هٿ ۾ کڻي، مسو ڪري آيو پئي، وضو ڪري، ڏاڙهيء ۾ جا پاڻي ڪريو پئي. الله جي نبيء فرمايو، هڪڙو انسان جنتي اچي ويندو، اهو انسان آيو. ٻيو ڏينهن ٿيو، الله جي نبيء وري فرمايو، جي وري جنتي اچي ويندو، اهو جو انسان سيم ان ئي حالت ۾ آيو. اونج وضو ڪري، اونج ڏاڙهيء ۾ جا پاڻي جا ڦڙا ڪريا پئي، جوڙو هٿ ۾. ٽيون ڏينهن ٿيو ته ٽئين ڏينهن الله جي نبي وري فرمايو، جيڪو انسان جنتي اچي ويندو، اهو به انسان سيم ان ئي حالت ۾ آيو. پهرين چيو، مون کي اهڙو ٿيو، هي انسان جنهن کي الله جي نبي صلي الله عليه وسلم لڳاتار ٽي ڏينهن جنتي چيو هيو، نهايت ته کڙو ٿي انسان جنت ۾ ڪلا وڃي ٿو. چيائين، آئون ان جي گهر ۾ پڄي ويس، رات جو. ۽ ان کي چيو، جي آئون منهنجي پيء سين وڙهي ريس ڪري آيو هجان. آئون منهنجي پيء سين وڙهي ريس ڪري آيو هجان، آئون تنهنجي گهر ٽي ڏينهن ٿيو هوندوس. ته چي، ڀلي ڀاء، ٿيو ڪي وانڌو ناهي. تون ٽي ڏينهن ٿيو هو، چار ڏينهن منهنجو ڀاء ئي رهسي، ڪي وانڌو ناهي. تير هو صحابي عبدالله بن عمر چئي ٿو، آئون ايتري لاء ڪري ٽڪيو هوس، جو آئون نهايت هي عمل ڪهڙو ڪري ٿو، جو ان کي الله جي نبي صلعم ٽي ڦيرا جنتي چيو آهي. ته رات سڄي آئون جاڳان. آئون سڄي رات جاڳان. ان ماڻهوء کي نهاري لاء ڪري اهي رات جو عمل ڪريا ڪيو. سڄي رات ستو پيو ويهي. سڄي رات ستو پيو ويهي. تهجد جي نماز پڻ نه پڙهي. سڄي رات ستو پيو. پڻ جهر پڻ پاسو ڦيري ته الله جو ذڪر ڪري. جهر پاسو ڦيري ته ڪهڙو ڪري؟ الله اڪبر سبحان الله الحمد لله. جهر پاسو ڦيري رات جو ڪري ذڪر ڪري. هڪڙو ڏينهن ٿيو، ٻه ڏينهن ٿيا، ٽي ڏينهن ٿيا ته مون ڏٺو هي ته ماڻهو خاص اهڙو ڪو عمل ڪري نه ٿو. پوء هن کي الله جي نبي جنتي ڪڏا چيو آهي؟ خير مون هن کي سچي ڳالهه ڪئي ته منهنجا ڀاء آئون پئسي وڙهي ناهي آيس، مون ريس ناهي ڪئي، آئون گهرين ۾ وڙهي ناهي آيس، آئون تو وٽ ٽي ڏينهن ايتري لاء ڪري آيو هوس جي الله جي نبي صلي الله عليه وسلم تو کي ٽي ڏينهن لڳاتار جنتي چيو آهي. آئون نهارڻ آيو هوس ته تون ڪهڙو عمل ڪيئين ٿو؟ ته مون ته اهڙو ڪو عمل ڏٺو به ناهي وڏو جيڪو توکي جنت ۾ کڻي وڃي، تون ڪيئين ڪهڙو ٿو؟ ته هن چيائين، منهنجا ڀاء آئون ڪوئي عمل نٿو ڪيان، پر هڪڙو عمل آهي جنهن مٿي مون کي اميد آهي جي آئون جنتي آهيان، اهو هي آهي جي منهنجي دل ۾ ڪنهن پڻ مسلمان سان حسد ناهي. آئون ڪنهن مسلمان تي خار نٿو ڪيان، ڪنهن سين حسد نٿو رکان. الله جنهن کي جيترو ڏني ڀلي ڏني، مڙس خوش رهي آئون خوش رهيان. منهنجي ڪنهن سين نفرت ناهي، ٻئي مڙني سان محبت ڪيان ٿو، آئون ڪنهن سين حسد نٿو ڪيان، نه ئي اهو عمل جيڪو مون کي جنت ۾ کڻي وڃي. بلال رضي الله تعالٰي عنه کي هي پنجون عمل آهي جيڪو انسان کي جنت ۾ کڻي وڃي، نفل نماز پڙهڻ. بلال رضي الله تعالٰي عنه کي نبي اڪرم صلي الله عليه وسلم چيو هو جي اي بلال! تون ڪڃي ڪڙو ٿو، آئون جنت ۾ ويو هوس ته مون جنت ۾ تونجي پڳين جو کڙڪاسو هئي. آئون جنت ۾ ويو هوس پي ته ماند هڪڙو ماڙو مون ماند ويو پي، پاڻ ماند ڪو ماڙو هجي پڳين جو کڙڪا ٿي پاڻ سمجهو ماند ڪو وڃي پيو ڪير هي. تڏهن مون جبريل کي پڇيو جي مون پهلا جيڪو وڃي پيو جنهن جو کڙڪاء ٿي پيو اي ماڻهو ڪير اهي؟ ته فرمايو اي بلال اهي. ڪير اهي؟ آء نبين ماندر بلال جنت ۾ ڦري. فرمايو اي بلال اهي. بلال تون ڪهڙو عمل ڪيئين ٿو جيڪو جنت ۾ تونجي پڳين جو کڙڪاء سڻي نه آيو هيان؟ تڏهن فرمايو اي الله جا نبي صلي الله عليه وسلم آئون اهڙو ڪو عمل نٿو ڪيان. هڪڙو ج عمل ڪيان ٿو، جير پڻ آئون وضو ڪيان ٿو، تر ٻه رڪعت نماز نفل پڙهان. جير پڻ ڏينهن جو مسو ڪيان، جنهن ٽيم ۾ پڻ وضو ڪيان، گهڻي ئي ٽيم ۾ وضو ڪيون، ٻه رڪعتون سنت نفل آئون پڙهان ٿو، ۽ مون کي اميد ان ڪاڻ آئون جنت ۾ پڄي ويو. هڪڙو عمل هي پڻ، الله جا نبي صلي الله عليه وسلم جڏهن هجرت ڪري مڪي ۾ جا مديني آيا، تڏهن پهلا ٻول جيڪو مديني ۾ ارشاد فرمايو ته پر فرمايو، يا ايها الناس، اي لوگو، افشوا السلام، سلام کي عام ڪيو، هڪ ٻئي کي سلام ڪيو، پاڻ ٿورو ڪيون ٿا، لمحي پن کي ڪيٺو، ڪيا هي ڀاء ٺيڪ هي؟ ڀاء ٺيڪ هي پڇيا پهرين السلام عليڪم. گاڏيء مٿي وڃو ته هونڊا مٿان ٽيپ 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 ڪري ڇڏيون. ٽيپ جي جڳهه مٿي السلام عليڪم چئو. سلام کي عام ڪيو. موبائل مٿي هلو هلو ٻڌايو هلو هلو ڳالهايو السلام عليڪم. سلام ڪيو ملاقات ڪيو سلام ڪيو. پاڻ کي سلام ڪرڻ ۾ شرم اچي ٿي. سلام ۾ ڪهڙي شرم آ؟ افشو السلام سلام کي ڦهلايو جتي وڃو سلام ڪيو. بلڪه حديث ۾ ايترو حڪم آيو اهي ۽ آڃي ڀائين جهڙا ويٺا آهيو ٻاهر نڪرو آن کي ديوار آڏي اچي وئي پاڇا وارو سلام ڪيو الله جا نبي صلي الله عليه وسلم صحابه ڪرام جهڙا ويندا پيا هئا ويندا پيا هئا وچ ۾ وڻ اچي وڃي صحابه ڪرام هن پاسي الله جا نبي وڻ جي هن پاسي وڃي جڏهن وڻ جي هن پاسي وري صحابه ڪرام جهڙا اچي السلام عليڪم وچ ۾ وڻ اچي ويو وري سلام واري ايترو سلام ڪندا. سلام عام ڪيو. واطعموا الطعام ماڻهوء کي کاڌو کارايو. افشوا السلام واطعموا الطعام کارايو پياريو، سخا ڪيو، مهمان کي کارايو. ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا الله فرمائي جنت ۾ اهو ماڻهو ويندا جيڪو غريب ۽ مسڪين کي کارايون ٿا الله جي نالي مٿي کارايون ٿا. کارايو، سخا ڪيو، خيرات ڪيو، ماڻهوء کي کارايو، مهمان نوازي ڪيو، ان ۾ انسان جنت ۾ ويندو. اطعموا الطعام، پوء فرمايو، وصلوا الارحام، رشتي داريء کي جوڙيو، سڱاوتيء کي جوڙيو. پاڻ مان ڪئي اهڙا مسلمان به آهين، پنج ٽيم جا نمازي آهين، رمضان ۾ روزا رکين ٿا، حج ڪري آيا، نيڪ نمازي، ڏاڙهيون رکي برابر جهڙا، پڻ سڳي ڀاء سين پڇين نٿا. سڳي ڀاء سين، سڳي ڀيڻ سين، مائٽرين سين وڙهائي ويٺا آهين. رشتيداري کي توڙائي ويٺا آهين. منهنجا عزيزو! رشتيداري کي توڙڻ اسلام جي اندر جائز ناهي. جيڪو انسان سڱاوتيء کي جوڙي ٿو، سڱاوتيء کي توڙي نٿو، ان جي عمر ۾ الله تعاليٰ برڪت ڏي. الله جي نبي صلعم فرمايو، ڪرو فرمايو، سڱاوتيء کي جوڙيو، ڪرو ٿيندو. وصلوا بالليل والناس نيام، مڙئي ماڻهو جڏهن رات جو سمهي رهن تڏهن ڪرو ڪيو، نماز پڙهو. اڇا چار عمل ڪيو، سلام عام ڪيو، ماڻهوء کي کارايو، رشتيداري کي جوڙيو ۽ رات جو نماز پڙهو. ادخلوا الجنة بسلام، سلامتيء سين جنت ۾ داخل ٿي وڃو. اوهان کي جنت مان روڪيندڙ ڪو ناهي. هي چار عمل ڪري لاهيو، ڊائريڪٽ جنت ۾ هليا وڃو. تتجافي جنوبهم عن المضاجع يدعون ربهم الله فرمائي، اي او ماڻهو آهن جيڪو جنت ۾ ويندا، رات جو مڙئي ماڻهو آرام ۾ ويندا، پر اي آرام ۾ نٿا ويهن، اي الله کي سجدي ۾ ويهندا. سجدي ۾ رات گذارين ٿا، نماز ۾ راتين گذارين ٿا، انهي ماڻهوء کي الله تعاليٰ جنت ڏيندو. ائين جو هڪڙو عمل جيڪو انسان کي جنت ۾ کڻي ويندو، جيڪو ٻهرو اهم عمل آهي، ٻهرو اهم عمل آهي پنهنجي نوجوان لاء ڪري خاص ڪري، نوجوان لاء ڪري خاص ڪري. الله جي نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو. سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله ست قسمين جا انسان جنهن کي الله رب العالمين عرش جي ڇانء نصيب ڪندو انهي ستين ۾ جا هڪڙو اهو نوجوان پهرين نمبر مٿي الامام العادل عدل ۽ انصاف ڪري وارو امام ڳوٺ جو سرپنچ وي، آگيوان وي، وڙيل وي، وڏو وي، عدل ۾ انصاف ڪري ڪڏهن ناانصافي نه ڪري. پهلو اي انسان. ٻئي نمبر مٿي شاب نشا بعبادت الله اهو نوجوان جنهن جوانيء ۾ الله رب العالمين جي عبادت ڪئي. جوانيء ۾ الله جي عبادت ڪرڻي ٿوري مشڪل اهي. کلا، جوانيء ۾ انسان کي ڪيئي رستا سجهن ٿا. ڪيئي شيطان وسوسا وجهي ٿو. الله کي اوڏو انسان نٿو ٿئي. پاڻ تنهن هوندي ڪو نوجوان جوانيء ۾ الله تعاليٰ کي سجدو ڪري، ان لاء ڪري جنت اهي. ٽيون انسان، ورجل قلبه معلق بالمساجد، اهو انسان جنهن جي دل جيڪو آهي مسجد سان لڳي پئي آهي. دل جي ڪم ۾، ڌنڌي ۾ آهي، دڪان مٿي آهي، گاڏيء ۾ گهمي يا کيتر ۾ جائي، موڙ موڙ گهڙيال نهاري نماز جو ٽيم آهي ٿي ويو، نماز جو ٽيم آهي ٿي ويو، نماز جي ٽيم کي موڙ موڙ نهاري ٿو، اهي انسان جيڪو آهي جنت ۾ ويندو. ۽ چوٿين نمبر مٿي جيڪو مين آهي، رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه، ٻه ماڻهو جيڪو هڪ ٻئي سين الله لاء ڪري محبت ڪئي ويندا، جيڪو مون کي سامهون بيان ڪيو. ۽ پنجين نمبر مٿي الله جن فرمايو، ورجل دعته امرأة ذات منصب وجمال، اهو انسان جنهن کي هڪڙي عورت جيڪو خوبصورت عورت آهي اهو سڏ ڪري، اچ اچ، بدڪاري ڪري لاء ڪري. برائي ڪري لاء ڪري، زنا ڪري لاء ڪري، کوٽو ڪم ڪري لاء ڪري عورت پڻ تيار ٿي وڃي. نه عورت ڪهڙي آهي؟ خوبصورت عورت آهي، زوردار عورت آهي. انهي سڏ ڪري جو تون هليو اچ، پوء نه آئي. پاڻ اهو ڪونه چئي ٿو اني اخاف الله، آئون الله کان ڊڄان. هي آهي ڪنهن ۾ ڪنٽرول اچ، نه اڄ ته ماڻهو گهر ۾ گهسي وڃن ٿا، عزتون لوٽين پيا. اڄ اها حالت رهي، هڪڙي انسان کي هڪڙي خوبصورت عورت سامهين ٿي سڏ ڪري برائيء لاء ڪري، پر اهو انسان چئي، آئون الله کان ڊڄان ٿو، هيء برائي مون کي ناهي ڪرڻي، الله تعاليٰ ان انسان کي جنت ۾ داخل ڪندو. ورجل ذڪر الله خاليا ففاضت عيناه، اهو انسان جنهن الله رب العالمين کي تنهائيء ۾ ياد ڪيو، ايترو ياد ڪيو جو اکين مان لڙڪ جاري ٿي ويا، الله ان کي جنت نصيب ڪندو. ۽ اهو انسان، رجل، اهو انسان جنهن انسان پنهنجي سوري هٿ سين ائين خرچو ڪيو جي اوري هٿ کي پڻ خبر نه پئي، انسان جنت ۾ ويندو. ڪيئي عمل پيا آهن جيڪو پاڻ ڪري جنت ۾ وڃي سگهون ٿا. آخر ۾ جيڪو سورة آل عمران جي آيت نمبر 133 اوهان کي سامهين تلاوت ڪئي هئي، اهو آيت توهان کي سامهين بيان ڪري آئون پنهنجي ڳالهه کي ختم ڪيان ٿو. الله تعاليٰ فرمائي. وسارعوا الي مغفرة من ربڪم وجنة عرضها السماوات والارض اعدت للمتقين اي انسانو! ۽ ان جنت ڏانهن ڪري ڊوڙو جيڪو جنت زمين ۽ آسمان جيتري چوڙي اهي. زمين ۽ آسمان ڪيترا کلا پيا آهن، ايتري جنت چوڙي اهي، ان جنت لاء ڪري ڊوڙو. اها جنت جيڪو متقي ماڻهن لاء ڪري تيار ڪري ڏنا وئي. ڊوڙو! پاڻ دنيا پٺيان ڊوڙون پيا، پاڻ ڌنڌي پٺيان ڊوڙون پيا، پاڻ پئسي پٺيان ڊوڙون پيا. مڙئي ڪيو، دنيا ڪمايو، ڌنڌو ڪيو، پئسا ڀيرا ڪيو، ملڪيت جي ڪنهن وستو جي منائي ناهي اسلام ۾، مڙئي جائز اهي. پڻ دنيا ڀيرو دين هئڻو کپي. ڌنڌي ڀيرو پنهنجو عمل هئڻو کپي. پاڻ پئسا ڪمايون تنهن ۾ حلال ڪمائي هئڻي کپي. پاڻ کي دنيا ڀيرو الله ياد هئڻو کپي. پاڻ کي جنت ياد هئڻي کپي. الا هن دنيا ۾ پاڻ هميشه رهڻ ناهي آياسين. اڄ آيون سواري هليا وينداسين. اچانڪ موت ٿي ته من پسون. اچانڪ نوجوان پان ڀيرا پان ڀيرا وين کين پين ٿوني ڪئي ڳالهيون ڪيون ۽ سانجهي جو خبر پئي هو ويندو ته دنيا ۾ جا. ناهن ٿيا اهڙا ڪئي حادثا ته اڄ ته وڌي نه ايڪسيڊنٽ موڙ موڙ ٿي پيا ڪئي نوجوان وڃي پيا. منهنجا عزيزو ان انسان کي دنيا کوٽو نه بلڪه جنت لاء ڪري تياري ڪئي کپي دنيا اڄ سواري ختم ٿي وڃي جنت منهنجي هٿ مان نه وڃي. ۽ اهو ماڻهو جنهن کي جنت ملندي اهي ماڻهو ڪير هوندا؟ الذين ينفقون في السراء والضراء اهي اهي ماڻهو آهن جيڪو خرچو ڪيئين ٿا ڏک ۾ وي ته ڀلي سک ۾ وي ته ڀلي ٿورو وي ته خرچو ڪيئين ٿا وڌاري وي ته پڻ خرچو ڪيئين ٿا. والڪاظمين الغيظ غصي کي پي وڃين ٿا غصو جيڪو آهي نه غصو اهي انسان کي برباد ڪري ڇڏي ٿو. غصي ۾ ڪيئي طرح پاڻ اهڙا ڪم ڪيون ٿا جو پٺيان پاڻ پنڊ تي افسوس ٿي ٿو مون هي ڪلهه ڪيو. غصي ۾ انسان اچي ڪري پنهنجي عورت کي طلاق ڏئي ڇڏي ٿو. الله پٺيان چئي ٿو مون ڪيو برو هي. غصي ۾ اچي ڪري پنڊ جي هزارن جي لکين جي وستو جوڙي وجهندو. پٺيان خبر پوندي هي مون ڪيو برو. غصو اچي غصي کي پي وڃو. هڪڙو صحابي الله جي نبي صلعم وٽ آيو ته الله جي نبي مون کي وصيت ڪيو، نصيحت ڪيو مون کي. هڪڙو اهڙو عمل ڏس جيڪو مون لاء ڪري گهڻي ٿي پئي. فرمايو، لا تغضب، غصو نه ڪر، غصو نه ڪر، غصو نه ڪر. انسان غصي کان بچي. انهيء پوء فرمايو الله تعاليٰ ڪرو، والعافين عن الناس، ماڻهن کي معاف ڪري ڇڏين ٿا. ۽ جيڪڏهن چاهيو ٿا ڪي الله تعاليٰ اوهان کي معاف ڪري ۽ ماڻهن کي معاف ڪري ڇڏيو. معاف ڪرڻ مشڪل اهي. اڄ پنهنجو ماحول ته اهڙو بني ويو اهي جي پاڻ وٽ ڪو هلي ڪري اچي جي ڀاء ان کي معاف ڪر، پاڻ تنهن پڻ معاف نٿا ڪيون. بلڪه پنهنجي حالت اهڙي خطرناڪ اهي. جي معاف ڪرڻ ته لمحو ٿيو، ٻئي کي معاف ڪرڻ ته لمحو ٿيو. جيڪڏهن ڪنهن ماڻهو پاڻ کي ڏک ڏنو ۽ ستايو آهي ته پاڻ ڊبل ٽربل ان کي ستايون ٿا. اڙي ڏک ڪنهن ڏنو، ڪنهن گار ڏني، ڪنهن هڻي لاٿو، ڪنهن ظلم ڪيو، الله ڪاڻ معاف، الله ڪاڻ معاف اي، ان اميد سين جي الله تعاليٰ مون کي معاف ڪندو. والعافين عن الناس والله يحب المحسنين والذين اذا فعلوا فاحشة او ظلموا انفسهم ذڪروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب الا الله ۽ جهڙ پڻ انهي انسان وٽان ڪو گناهه ٿي وڃي، ڪو غلطي ٿي وڃي ته الله کي ياد ڪيئن ٿا نه گناهه جي معافي مڃين ٿا. گناهه ٿي ويندو، انسان ۽ انسان وٽان گناهه ٿي وڃي پر گناهه ٿي، منهنجا رب گناهه ٿي ويو مون کي معاف ڪر. انسان الله کي ياد ڪري، معافي مڱي، هڪڙي ڦيرا گناهه ٿيو، معافي مڱو، ٻئي ڦيرا ٿيو، معافي مڱو، هزار ڦيرا ٿي، هزار ڦيرا معافي مڱيندا آهيو، وري گناهه ٿي، وري معافي مڱيندا آهيو، پر گناهه پٺيان معافي کي ڇڏيو نه، معافي ضرور مڱو. هڪڙو ڇهلو عمل جيڪو انسان پاڻ لاء ڪري ضروري آهي، جيڪو جنت لاء، جنت ۾ وڃڻ لاء ڪري انسان جيڪو ذريعو بڻي سگهي ٿو، اهو هي عمل آهي، نبي اڪرم صلعم فرمايو. من اضمن لي ما بين لحيتين وما بين رجلين اضمن له الجنه جيڪو انسان مون کي ٻين وستوئن جي گرينٽي ڏي، ٻين وستوئن جي گرينٽي ڏي، آئون ان انسان کي جنت جي گرينٽي ڏيان ٿو. پهرين وستو جيڪو انسان جي زبان رهي، ان زبان جي جيڪو انسان گرينٽي ڏي، آئون ان کي جنت جي گرينٽي ڏيان ٿو. زبان ۾ مٿي ڪنٽرول ڪيو ان زبان سي ڪئي گناھ ٿيندا بلڪه انسان دوزخ ۾ جيڪو وڌاري ويندا ته جو ڪان زبان هوندي زبان سي پان ڪوڙ ڪيون پيا زبان سي پان گلا ڪيون پيا زبان سي پان غيبت ڪيون پيا زبان سي پان منافقيون ڪيون پيا زبان سي پان ماڻهن کي وڙهايون پيا اهي مڙئي زبان جا گناھ آهن زبان سي پان ڪفر جا ڪلما چئون پيا زبان تي ڪنٽرول ڪيو ڳالھ ڪرڻي به کانسي ڪيو نه ڪرڻي ماٺيا ويٺا. اني ٻئي وستو جنهن جي گرينٽي مون کي ڏي، تنھن جي شرم گاھ، تنھن جي عزت جي مون کي گرينٽي ڏي ته آئون ان کي جنت جي گرينٽي ڏيان ٿو. نه عورت لاء ڪري نبي اڪرم صلعم فرمايو، ان المرأة اذا صلت خمسها، هڪڙي عورت جڏھن پنج ٽيم نماز پڙھي لائي، وصامت شهرها، اني رمضان جا روزا رکي، واطاعت زوجها، تن جي گهر واري جي ڳالهه مڃي، واحصنت فرجها، اني تن جي عزت کي بچائي رکي، چار عمل ڪري، عورت جيڪو آهي چار عمل ڪري، پهلو عمل پنج ٽيم نماز پڙهي، رمضان جا روزا رکي، گهر واري جي ڳالهه مڃي، اني عزت جي حفاظت ڪري. چار، جيڪو عمل عورت ڪري لاء نبي اڪرم صلي الله عليه وسلم فرمايو، ان عورت کي جنت جا اٺوئي دروازا ڇوٽ ۽ کپي ان مان داخل ٿي وڃي. چار عمل، اٺ دروازا کلا. منهنجي مائين ڀيڻين کي پڻ خاص ڪري اها اپيل، گذارش، آهي، جي نماز جي پابندي ڪئين، پنهنجي زبان مٿي ڪنٽرول ڪئين، پر عورت جيڪو ان جي زبان ٻوري جيڪو آهي بي ڪنٽرول آهي. بي قابو آهي، جيڪي زبان مان آيو ٻوڙي ڇڏي ڏيو، وڌاري پان ڳالهين ڪيون وڌاري ڪوڙ ٿي، وڌاري پان ڳالهين ڪيون وڌاري گلائون ٿي، وڌاري غيبت ٿي، ايتري زبان کي اوڇو استعمال ڪرڻو، زبان مٿي ڪنٽرول رکڻو، اهي اموڪ عمل هئا جيڪو آنکي سان آئون پيش ڪيا، ڪيئي عمل اهڙا پيا آهن جيڪو انسان کي جنت ۾ کڻي وڃن ٿا، پان مڙني کي سڻي کان وڌاري عمل ڪيو کپي، ڳالهيون پان ڊگهيون سهيون آهن، جنت تيار پئي آهي پان لاء ڪري الله پان لاء ڪري بنائي آهي ته پان پنڊ ان جنت کي وڃائي ڇڏينداسين ته پان وڌاري بيوقوف ٻيو ڪو آهي ناهي. پاڻ وڌاري بي سڌو ٻيو ڪو ناهي. پنڊ پڻ جنت لاء ڪري تياري ڪيو ۽ ٻين کي پڻ سمجهايو، نصيحت ڪيو جو منهنجا ڀاء دنيا اڄ سواري ختم ٿي ويندي، دنيا پٺيان ڊوڙي ڊوڙي زندگي ويندي رهي، ڪيئي ماڻهو مري ويا، مقام جي حوالي ٿي ويا، اتي اڄ مٽي جا ڍير ٿيا پيا آهن، ڪو انسان دنيا ۾ ناهي، پاڻ سواري ڪيئن هونداسين؟ پاڻ تياري ڪيون ان جنت لاء ڪري جنهن ڏانهن پاڻ وڃون پيا. جيڪو پاڻ کي ملي واري اهي، جت پاڻ کي الله جو ديدار ٿيندو، جت پاڻ نبي اڪرم صلي الله عليه وسلم کي ڏسي سگهنداسين. الله تعالي کان دعا آهي جيڪي پڻ ڳالهيون قرآن عظيم مطابق سويون هئي الله تعالي پاڻ مڙني کي ملي جلي ڪري عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي الله رب العالمين جيئن پاڻ هتي مڙئي ڀيرا ٿيا آهيون الله تعالي پاڻ مڙني کي جنت ۾ ئي ڀيرا ڪري الله رب العالمين جنت ۾ پاڻ مڙني کي جنت الفردوس عطا فرمائي الله تعالي پنهنجي گناهن کي معاف فرمائي جيڪي پڻ ڳالهيون سويون الله پاڻ مڙني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي آمين ثم آمين واخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليڪم ورحمة الله وبرڪاته.